من وا مرچی خوشی ای چیزے اظہار کناں کہ نلیٹ والا سنگتا کہ منشیات، منی وا سبجیکٹ ہمیشہ کہ ایشاں اے چیز شروع کتا، منا باز، سک باز خوشی بیتا کہ منشیات ءِ خلاف یک جدوجہدے کنگا، یک بہترین چیزے، اور میں امید کناں کہ انشاءاللہ مخلصی ءِ گونا کار بکنے، اللہ تعالیٰ انشاءاللہ ساتھ دنت۔ باقی ادا ہر یکے گوشی کہ ہستے من پاک صاف آں، من گوشاں ما، قادر بخش گوشی ما، دل ما بچا جو سکی انچو نام گرانا، بلکہ قادر بخش اوشتاتا وتی دلا کاری، ما انچو یک مثالی، قادر بخش گوشی من درساں شرترا، مولا بخش گوشی ما، دل مراد گوشی ما، چارشنبے گوشی ما، ہر یکے جست کنے، اوشتاتا درساں چی ما شرترے۔ تو ہر یکے، تو ایم پی اے جست کن گوشی ما شرترے، سینیٹر گوشی ما شرترے، وزیر گوشی ما شرترا، وزیر اعظم گوشی ما شرترا، ڈی پی او گوشی ما شرترا، ڈی I جی گوشی ما شرترا، آئی جی گوشی ما شرترا، وزیر اعلیٰ گوشی ما شرترا۔ تو ہر یکے جست کن، اے سجیں مردم ہستے، درساں بھئی یکے دومی ءَ شرترے۔ عمران خان ءَ جست کن، گوشی من درساں چی شرترا، شہباز شریف ءَ جست کن، گوشی ما اشیا چی شرترا۔ خیر مولانا صاحب ءِ نام ءَ نہ گراں، بلکہ عالم دین ہے، آئی کمو احترام منا کنگی کہ علماء، بلکہ دگہ عام مردمانی زیادہ ہر یکے دومی ءَ چی شرترے، ویسے آیانی واب ہستے، مئے ہستے نماز ءَ چی شرترے کیا نہیں کہ مردم۔ باقی رسیدے دنیا ءِ توکا ہر یک مردمے وتی غلطیاں گندے بہ منی نا۔ امام شافعی رحمۃ اللہ علیہ فرمائنی ہے، گوشی آ مردمے کہ سوال نہ کا، آ مردمے کہ سوال نہ کا، وتی سربراہ ءَ، وتی لیڈر ءَ، وتی مستر ءَ، وتی واجکار ءَ، آ سوال نہ کا، آ سوال اے بنیاد ءَ نہ کا کہ آئی ءِ سر جالے کہ اگر من واجہ ءَ سوال بکناں، واجہ ناراض بی، واجہ ہستے کپا بی، واجہ چہ منا چی دلپروش بی۔ مخلوق انی توکا مردمانی خوشنودیا۔ گوشی یک جنکے ہستا، آ سک خوبصورت ءَ۔ گڑا رایا روگایا، تو دل مراد ءَ گوشت تو سک خوبصورت ہے، ہستے رحیم بخشا گوشت، ہستے قادر بخشا گوشت، ہر کس گوشانے دے کہ تو سک خوبصورت ہے۔ گڑا جنک وتی لوگا ہت، جنک نشت لوگا، سوچگا لگے، گوشی یار منا دل مرادا بھی گوشتا بھی تو شوق ہے، قادر بخشا بھی گوشتا شوق ہے، ما وتی ناما بھی گرا، مولا بخشا بھی گوشتا تو شوق ہے، اے سجینا منا گوشتا تو شوق ہے۔ بلے جنکا پدا درائینت گوشت کہ شمے شوقی کارا نہ، منا منی مرد بگوشی تو شوق ہے، پرچیا کہ من اگر رواں وتی مرد کرا کہ اصل چیز منی مرد ہے، اگر آ منا دوست داری، گڑا من شوق ہاں۔ اصل چیز مردم ءِ ذہن ءِ توکا چی بہ بی؟ ہر عملے ما کنے صرف خدا راضی بہ بی، مخلوق ءِ راضی کنگ ءِ واسطہ نہ۔ مخلوق اگر ترا ہرچی بگوشی، آئی ءِ فائدہ ہچ نے، صرف خدا ہستے راضی کنگ بہ بی۔ ما پیری ہستے تقریباً سی ڈی I جی صاحب ءَ ملتگیں منشیات ءِ خلاف۔ ما ڈی I جی صاحب ءَ گوشتا کہ ادا ہستے منشیات، ادا ہستے 20 20 سال ءَ ادا اے مردم نشتگ ءَ، ادا ہستے تئی ہستے ڈی ایس پی ءِ شکلا بہ بی، ایس ایچ او ءِ شکلا بہ بی، تو ہستے دگہ دومی سیمی ایس پی ءِ شکلا بہ بی، اے پی محرر ءِ شکلا بہ بی، ادا 20 20، 50 50 سال ادا اے مردم ادا نشتگ ءَ، اے کارکردگی پیش دارگ ءَ نیا۔ تو لہذا تو اے ڈی I جی یک کارے بکن، گوشتگی چی بکن؟ من گو کار اشی کہ ہمے مردم کہ کارکردگی، فائدہ ہمیشی کہ پارٹیانی توکا بھی اگر مردمی کہ کارکردگی پیش داری، گڑا او امیر و صدر بنی، گڑا جنرل سیکرٹری بنی، آئی کردار یا کریکٹر و بی بی۔ من گو کہ کارکردگی کہ پیش دارگا نیا، اشا تو چون بکن، اشا تو ہستی ترا سئے ہستی ضلع گو، گوادر، پنجگور اور ہستی تربت، اے ہستی ڈی I جی دفتر۔ تو اشا ٹرانسفر بکن، ہمے مردم کہ ادا 20 20 سال ادا نشتگا، اگر اشا ترا سلام نہ کو آخری ءَ، تی پادا نہ کپت، گڑا آواز زانگ بیتے، تو کارکردگی نیستے، تو ہستے آیا نا، تو ہستے ہچ نہ گوشے، چی یک روچے انچے بیت کہ ہستے چونکہ مردم باز انت، چی یک نشائی گرگ بیت، نشائی کہ گرگ بیت، مرتے جیلا، نشائی را لٹ داتے، نشائی را جتے، نشائی گوشے تو ہستے منشیات کئی کرا زرتگا، تو منشیات کئی کرا آرتگا، تو مارا بگوش، اے منشیات تو کئی کرا آرتگا؟ نشائی گو واجہ من جعفر کرا آرتگا۔ چی پدا بگوش، دوبارہ ریپیٹ کا، چی کئی کرا آرتگا؟ چی جعفر کرا آرتگا۔ تھانیدار چش شاماتے، بے غیرت واجہ نام گرے، چی واجہ کے پاک چیزا، گڑا ما واجہ نام بگرے، چی کاکا نام بگرے، کہ چیزا کے واجہ مزنیں مردمے کہ چیزا باکا، ما آئی نام گرا، چتو واجہ نام گرا، ادا واجہ نام گرگی نہ، ادا صرف کاکا نام گرگی۔ تو عزیز من، اے صورت حالے، ادا نوجوان نسل چونے، منشیات لت پت توکا، پدا چون کرا، پولیس والا رستے مردم گتا، اے چاریں مردم کیا، تو گتگا، کرتگا، اے چاریں مردم ہمارا ٹپا چلے گیا۔ تو عزیز من، میں ادا سے پولیس کارکردگی، ادا بھی صفر۔ اچھا، ادا دگہ کاری ہستے، اچھا، ادا طریقہ ہستے، من ہستے ترا بڑا پسیلیا، ترا ایس ایچ او لگائینا، من ترا اورماڑے برا، ترا جیونیا برا، ترا ہستے گوادر کارا۔ بلے منی تئی گونا ماہانہ بھتہ فکس ہے۔ من ترا ایس ایچ او لگائینا، منا منتھلی ماہانہ انچو پیسہ ترا دئیگی ہے۔ اگر تو منا پیسہ انچو نہ دا، تو انی تقریباً 3 ماہ پیش تر ہستے انسپکٹر آئی ہستے، بچا آئی عمر پورا نہ بیتا، آئی نوکری یل داتا، مطلب، ریٹائرمنٹ زرتگے۔ تو ہر وہدے منی کہ آئی گونا ملاقات بیتا، آ گوشی مولا بخش، ما یار یک شریف مردمے آں، نوکی ہستے واجہ کاری اتکا، منا گوشتگے تو مردماں ہستے پیسہ بگر بیار۔ تو من گوشتا کہ ہستے بچا من پیسہ گپت نہ کناں نیارا۔ پرچا من ہستے دو مردم متعلق زانا، باقی من ظاہرا زانا، تاکہ اندازہ تاکہ من زانا۔ یکے ہستے ما ابراہیم صاحب متعلق زانا، ہستے آ ڈی ایس پی، و دومی ہستے پریال متعلق، ہستے تاکہ منا معلوم ہے کہ اشانی وڑ نیا۔ تو دیم زیما سے ڈی I جی صاحب گوشتگا، ڈی I جی صاحب تو اشانی بینک بیلنس بچار، تو اشانی کوٹیاں بچار، تو اشانی پیسے چیکا بچار کہ اشانی تنخواہ چکرے اور اشانی پیسہ سے چکا جمع ہے۔ یک ٹیچر یہ تنخواہ لکھ روپے آ ماہیا پورا کو لگا۔ گڑا یک ایس ایچ او ہے، یک ڈی ایس پی ہے، آ 1000 اچھا کجا سے آ رہے؟ تو اشی ہستے چھان بین نہ بکا۔ گڑا ایس ایچ او آ کسی آئے بائیں شائیں۔ تو ادا انتونے، ادا ہستے سجے دزا۔ اگر شما دزانا دز نہ گوشتا، ہر کسی وتی خیال ہے، ہر کسی وتی رائے ہے کہ من ہستے دزانا دز نہ گوشتا۔ تو عزیز من، ادا ہمیں وڑے، اور دومی نیما ہما واجکار بم بلاسٹنگ بھی گوشی سجے ہستے سرچ آپریشن کرو، سرچ آپریشن کرو، ہر نیما آپریشن کر، نہ غریبی دستا پیسے آگے برگ بیتے۔ اگر ہستے اچھا، آئی یکے ہستے کہتے، آ بھی ہستے برگ بیتے۔ تو عزیز من، ای صورت حال ما شما بچارے، تو ہستے یک روچے چو بیت، یک روچے ادا ما جلسہ کنگا اتیں، یک روچے ما ادا جلسہ کنگا اتیں، ادا یک کرولا گاڑی ادا چی گوزگا ہے۔ اچھا، کرولا گاڑی گوزگا ہے، ما ادا جلسہ کنگا ہے، نی کرولا و گاڑی والا گوشی من گوزاں۔ ما گوشاں یار تو مہربانی بکن، ما و سردار و معتبر رہے و غریبیں مردمے، تو مہربانی بکن، میں جلسہ بہ گئے، تو ریٹرن بہ بے، واپس بہ بے، ادا چی مگوز۔ گوشی ما گوزاں، من آئی گوشاں مگوز، آ گوشی ما گوزاں۔ تو گڑا من اسے، ادا میں ایس ایچ او عبداللہ صاحب مرچا کہ پسنی ہے، عبداللہ صاحب را ما توار جے دا اوشتاتگا۔ مگو عبداللہ صاحب تو یا کارے، گوشی مگو بیا بیا ادا۔ عبداللہ صاحب، مگو یار تو ادا بچا یہ مرد اسے، دپ منگا نے بولے توکا نشتگا، سیاہ گاڑی ہے، سیاہ کانچا، کلاشن کوف توکا ایرے۔ گاڑی ہے، سیاہ کانچا، کلاشن کوف توکا ایرے۔ گڑا ما عبداللہ کو بیا یہ مرد سمجھے، یہ وہ سرپنچ ما عبداللہ کے اروانی ہر چیز چالی کر رہا، چارے گا لگے، کہ مولا بخش تو منا پوچھا رہے نے۔ تو منا پوچھارینے، اے سیاہ کانچ والے ہیں کہ ہستی، اے ہستے سیاہ کانچ کلاشن کوف ایرے، تو منی پوچھارینے کے رندا کہ ایشا ما چی گوشت کنا، اصلا چونے، ادا تو بے ایمان بنے، منشیات فروش بنے، قاتل بنے، ڈرگ مافیا بنے، گڑا تو واجہ کارانی دوست ہے، او ملک برباد کنو، ہمیشہ نہیں جن۔ کہ ادا صرف ڈاکٹر اسرار صاحب گوشی، بلائیں عالم دینے۔ ڈاکٹر اسرار صاحب گوشگ بی کہ تو پاکستان یل داتا، تو انڈیا یا روگا ئے، تو پرچیا انڈیا یا روگا ئے؟ گوشی، ما انڈیا اے واسطہ روگا ئے، پاکستان واقعی مسلمانانی ملک ہے، کیونکہ مسلمان ہستے 2 ارب دنیا توکا، مسلمان 2 ارب، غیر مسلم 6 ارب۔ آ گوشگے چونکہ من ہستے پاکستان مسلمانی ملک ہے، ما ہستے ادا یل داتا، ما روگا انڈیا یا۔ گوشی، آخر وجہ چی؟ ڈاکٹر صاحب تو مارا بگوش، ایشی وجہ چی کہ تو ہستے اودا روگا ئے؟ گوشی، ایشی وجہ یکے ہستے۔ ایشی وجہ ایشی کہ پاکستان توکا منافقت سک بازے۔ اے منافق ملک ہے، اشی حکمران منافق، اشی عسکری ادارہ منافق، اشی سیاسی لیڈر منافق، اشی جج منافق، سجے مردم ہستے ادا منافقت بیگے۔ کہ مفلسی یہاں جرم ہے۔ مفلسی یہاں جرم ہے، ہو سکے تو منافقت کیجیے۔ اے ملک ادا چونے، ادا منافقت بکا، ترا مردم واجہ واجہ گوشا۔